N I C B D پاران ڪراچي جي صدر واري علائقي ۾ قائم ڪنٽونمينٽ جنرل اسپتال ۾ شهر جي سورهين چيسٽ پين يونٽ جي شروعات ڪئي وئي. چيسٽ پين يونٽ جو افتتاح director N I C B D doctor Nadeem Qamar ڪيو. ان موقعي تي ميڊيا سان ڳالهائيندي director N I C B D doctor Nadeem Qamar چيو ته هن وقت تائين ڪراچي شهر ۾ قائم چيسٽ يونٽن ۾ 333,682 مريضن جو علاج ڪيو ويو آهي جن مان 7882 دل جي دوري وارن مريضن جي جان بچائي وئي. ڪي چيسٽ پين يونٽس تقريبا ساڙھي تين لاک مريض ديک چڪا ھي اور تقريبا 8000 مريض ايسي ھين جن ڪو ھارٽ اٽيڪ ھو رھي ٿي جن ڪي زندگي بچائي گئي ھي اور دوسرا جو فائده مجھي بهت زياده مين هميشه مينشن ڪرتا هون يه لگتا هي اس سي ڪي ديکين اگر آپ N I C V D چلي جائين اس وقت تو N I C V D جو هي وو کچا کچ مريضون سي ڀرا هوا هي. ڊاڪٽر نديم قمر چيو ته جلد شهر ۾ دل جي مريضن لاء هنگامي طبي امداد جي فراهمي جي سلسلي ۾ وڌيڪ پنج چيسٽ پين يونٽ قائم ڪيا ويندا. هن چيو ته ٻن سالن جي مختصر عرصي دوران سنڌ ۾ 10 N I C V D اسپتال ۽ 15 چيسٽ پين يونٽ قائم ڪيا آهن جيڪو هن لاء فخر جي ڳالهه آهي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.